أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يتعلق بموته صلى الله عليه وسلم. مانا بۇ بىر نەرسىنىڭكى بابىدۇركى، چېتىلىدۇ ئۇ نەرسە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپاتىغا. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپاتىغا ئالاقىدار بولغان نېمىدۇر بۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر، بەزى نۇسخىدا، يەنى ساھابىلەرنىڭكى ئىچىدىن، باب من هجر أول من الصحابة. يەنى أول من هجر من الصحابة. وما يتعلق بموته دەپ مۇنداق باركەن. يەنى ساھابىلەرنىڭكى ئىچىدىن بىرىنچى قېتىم ھىجرەت قىلغان كىشىلەر كىم؟ شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپاتىغا ئالاقىدار بولغان ئەھۋاللار قانداق بولغان؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشنىڭكى ئالدى كەينىلىرىدە، يەنى ئالدىنلىرىدا نېمە ئىشلار بولغان، قانداق بولغان ۋە بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم نېمە دېگەن، شۇ توغرىدا ھەم ھەدىس بار. مۇشۇنداق بىر نۇسخا ئىكەن. ئەمما ما نۇسخىنىڭكى ئۆزىدە پەقەت باب ما يتعلق بموته صلى الله عليه وسلم دەپلا باركەن. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپاتىغا ئالاقىدار بولغان مانا ئەھۋاللار ۋە مۇشۇ توغرۇلۇق مانا ساھابىلەردىن قانداق ھەدىس رىۋايەت قىلىنغان، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا ئەمدى بىرىنچى پەسىل، بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم دەيدىكى، بىر ئادەمنىڭكى بىرىنچىسىكى كەلدى بىزگە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەسھابلىرىدىن ئىچىدىن بىزگە بىرىنچى بولۇپ كەلگەن كىشى، يەنى مەككىدىن مەدىنىگە مۇسئەب ئىبنى ئۇمەير ئىبنى ئۇممۇ مەكتۇم، بۇ ئىككىسىچۇ ئىدى. بىرىنچى بولۇپ بىزگە كەلگەنلەرنىڭكى قاتارىدا مانا نېمە ئىدى؟ ئىدى دەيدۇ ئەمدى. دەيدۇ ئەمدى. بىرىنچى بولۇپ كەلگەن كىشىلەرنىڭكى، يەنى ئەھلى مەدىنىگە، يەنى پەيغەمبەر ئەسھابلىرىدىن مەككىدىن ھىجرەت قىلىپ، يەنى مەككىگە شۇ ئىككى ساھابە بولغان. ئاندىن كېيىن پەس قىلىسىلەر بۇ ئىككىيلەن، ئوقۇتتى بۇ ئىككىيلەن بىزگە قۇرئانى كەرىمنى مانا ئوقۇتتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ ئەمدى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىدۇ. شۇنىڭكى ئىككىسىنىڭكى ئالدىدا. يەنى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشنىڭكى ئالدىدا مۇشۇ ئىككىيلەن كېلىپ، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆگەنگەن شۇ قۇرئانى كەرىمنى بىزگە نېمە قىلدى؟ ئۆگىتىتتى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەن دەيدۇ ئاندىن. ئاندىن كېيىن كەلدى ئەممار ئىبنى ياسىر، بىلال ئىبنى ھەبەشى، سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇملار كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر ئىبنى خەتتاب، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن 20 ئادەمنىڭ قاتارىچۇ ئۇنىڭدىن كېيىنچۇ كەلدى. ئۇنىڭدىن كېيىن ئاندىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەنچۇ بولدى دەيدۇ ئەمدى. يەنى تۈركۈم تۈركۈملەپ مۇشۇنداق نېمە قىلغان، ئەمدى كەلگەن بۇلار. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كەلگەندىن كېيىن، كۆرمىدىم مەن مەدىنە خەلقىنى، خوش بولدىلار ئۇلار بىردە بىر شەيگە ئۇلارنىڭكى خوش بولغىنىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەلگىنىگە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى كەلگىنىگە خوش بولغاندەك ئۇنداق بىر خوش بولۇپ باققىنىنى مەن تارىختىن بۇيان مەن كۆرۈپچۇ باقمىغان. مانا، ھەتتاكى كۆردۈم مەن ۋەرائىت، يەنى دېدەكلەرنى، كىچىك بالىلارنىكى، مانا دەيدىلەر ئۇلار، نېمە دەيدۇ؟ ھازا رەسۇلۇللا قەد جائە دەيدۇ. ۋاي، مانا بۇ ئاللانىڭكى ئەلچىسى بولغان كىشى مانا مۇشۇ ئىكەن. جەزمەن كېپتۇ دەپ ھەممىسى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي قاچان كەلدىكەن، ۋاي قانداق كېپتۇ، ۋاي دەپ ئاشۇنداق نۆۋەت بىلەن ئاشۇ مەدىنەمنىڭكى ئاشۇ چېگرىسىغا، يەنى شەھەرنىڭكى ئاشۇ ئېگىز يەرلىرىگە ۋە دەرەخلەرگە چىقىپ ساقلاپ، ئاشۇنداق قىلىپ، ۋاي كەلدى مانا، ۋاي كەلدى دەپ مۇشۇنداقچۇ بولۇپ كەتكەنتى دەيدۇ. بۇنداق بىر خوش بولغانلىقنى باشقا ئىشلاردىمۇ مەن نېمە قىلمىغان، ئۇنى كۆرمىگەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەنلىكى بەكچۇ خوشچۇ بولۇپ كەتكەن. ئۇندىن كېيىن ئەمدى تەپسىلىي دەيدۇ. كەلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى ئوقۇدۇم مەن سەببىھىسمە رەببىكەل ئەئلانى. نېمە قىلدىم؟ ئوقۇدۇم. فى سۇۋەرى مىسلىھى مىنەل مۇفەسسەل. شۇ سەببىھىسمە رەببىكەل ئەئلانىكى ئوخشىشىنىكى سۈرىنىكى ئىچىدە مۇپەسسەل دەيدۇ. يەنى مۇپەسسەل، يەنى ئايرىم-ئايرىم قىلىپ، يەنى بىر قانچە سۈرىنىكى ئۆزىنى مۇپەسسەل تىۋال، مۇپەسسەل ئەۋسات دەيدىغان ھەم قىسار دەيدىغان ئاشۇنداق بىر خىل قۇرئاننىڭكى، يەنى پارە بۆلۈشتىن بۇرۇن ئاشۇنداق نېمە قىلدى، بۇلار بۆلۈتى. بۆلۈپ ئاندىن كېيىن مۇشۇنى چوقۇم. شۇ مۇپەسسەلنىكى قاتارىدىن ئاشۇ سەببىھىسمىنى نېمە قىلدىم مەن؟ مېنىچۇ ئوقۇدۇم. يەنى سەببىھىسمىگە ئوخشاش بۇنداق سۈرىنىڭ قاتارىدا بۇ سۈرىنىچۇ ئوقۇپ باقمىغان. دەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە كېلىپلا، مانا سەببىھىسمە رەببىكەل ئەئلا دېگەن بۇ سۈرە تەسبىھ، بۇ نېمە قىلغان؟ ئۇچۇ چۈشكەن. شۇنىڭ بىلەن سەدىقە فىترە دېگەندەك، قۇربان بايرىمى دېگەن توغرۇلۇق، يەنى ھىجرەتنىڭكى ئىككىنچى يىلى، شۇ ئايەتلەر چۈشكەن دەيدۇ. مانا بۇ ما رىۋايەتتە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن مانا بىرىنچى بولۇپ كىم كىم كەلگەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ۋاقىت ھىجرەت قىلغان، مانا مۇشۇ توغرىلىق نېمە قىلىنىدۇ، رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئاشۇ باب، ئاشۇنداقكەن. يەنە بىر بابنىڭكى نۇسخىسىدا ئەنە ھازىر بىز ئوقۇغىنى ۋە ئۇنىڭدىن باشقا، يەنە بىر بەزى بىر نۇسخىلاردا بابۇ ۋافاتى نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ، مۇنداق بىر نۇسخا باركەن ئەمدى. يەنە بەزى بابلارنىڭ ئۆزىدە بابۇن دەپ يەنە مۇتلەق يا ئۇنداق يا مۇنداق دەيدىغان ئۇنداق بىر ئىشما يوقكەن ئەمدى. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇرغان ئىدى مىنبەردە. يەنى بىر كۈنى شۇ مەسچىتنىڭكى ئىچىدىكى مىنبەرنىڭكى ئۈستىدە بىر كۈنى شۇنداق ئولتۇردى. ئولتۇرۇپ دېدىكى، جەزمەن بىر بەندە ئىختىيار بەردى، بۇ بەندىگە ئاللا تائالا شۇنىڭكى ئالدىدىكى مانا كەلتۈرگەي، بەرگەي ئاللا تائالا ئۇنىڭغا دۇنيانىڭكى چېچەكلىرىدىن. ئانداق بىر نېمەسىگە خالىدى. مانا دۇنيانىڭكى چېچەكلىرىدىن مۇشۇ مەنپەئەتىگە ھۇزۇرلىنىدىغان نەرسىنىڭكى، نەرسىلەردىن، بۇنىڭكى ئوتتۇرىسىدا، خالىغاننى، يەنى قانچىلىك ياشايسەن، قانچىلىك مەنپەئەتلىك قىلىسەن، بۇنى سەن تاللا ۋە ياكى بولمايدۇ دەيدۇ ئەمدى. ۋە ئانداق بىر نېمەسىنى ئوتتۇرىسىدىكى ئۆزىنىڭكى دەرگاھىدى. يەنى مېنىڭكى دەرگاھىمدا بولغان نەرسىنى سەن، بۇنى ئىختىيار قىلامسەن، يا ما دۇنيادا ياشاپ، ما دۇنيانىڭكى مۇشۇنداق چېچەك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نازۇ نېمەت دېگەندەك مۇشۇ نەرسىنىڭ ئىككىسىنى مانا ھايات قىلىپ، مانا مۇشۇنداق قىلامسەن، قانى ئىختىيار قىلىسەن دەپ ئاللا تائالا بىر بەندىگە مۇشۇنداق نېمە قىلىپ بەردى، ئىختىيار بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە، بۇ ئىختىيار بەردى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن يا چۈشىدە، مۇشۇنداق ئىختىيار بەردى، چۈشتە ئاندىن كېيىن بۇنى كۆرۈش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇنى مانا بۇ ساھابىلەرگە ھېكايە قىلىپ دەۋاتىدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئىختىيار قىلدى، مانا بۇ بەندە ئاللانىڭكى دەرگاھىدىكى نەرسىنى بۇنى نېمە قىلدى؟ ئىختىيار قىلدى. ئەمدى بۇ دۇنيادىكى، ھازىر ئۆلمەي، مەسىلەن، مەلۇم مۇددەتتىن كېيىن يەنە ئۆلىدىغان گەپ ھامان. مەلۇم مۇددەت ئۇنى ياشاپ ئۇنداق قىلغان بىلەن ھامان ئۆلىدىغان گەپ. ئەسلى ھايات بۇ دۇنيا ئەمەس، ئۇ ئاخىرەت ھاياتى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ھەرقانچە يىل ئۆلمىسەم يا 100 يىل، يا 200 يىل بولدى، مەسىلەن، پەيغەمبەرلەر شۇنداق، 100 يىل، 200 يىل، مەسىلەن، نۇھ ئەلەيھىسسالامنىڭكىدە 950 يىل، ئادەم ئەلەيھىسسالامدا 1000 يىل. مۇشۇنداق بىر ئۆمۈر كۆرگەن. يەنە ئاخىرى نېمە قىلىپ كەتكەن؟ مانا بۇ قانۇنىيەت، بۇ ئۆلۈپ كەتكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيادىكى بۇ نېمەتكە نىسبەتەن ئاخىرەتنىڭكى، مانا ئۇ يەردىكى دۇنيادىكى نىسبەت نېمە، نېمەت دېگەن پەۋقۇلئاددە نېمە ئۇ يۇقىرى. شۇنىڭ ئۈچۈن بۇ بەندىنىڭكى ئۆزى مانا ئاشۇنى نېمە قىلدى؟ ئىختىيارچۇ قىلدى. دېگەندىكى شۇ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يىغلاپ كەتتى. يىغلاپ دېدىكى، پەدەيناكە بىئابائىنا ۋە ئۇمماھاتىنا. بىز سېنى، مانا، ئاتىلىرىمىز ۋە ئاپىلىرىمىزنىڭكى، بىز ساڭا ئاپىلىرىمىزنى ۋە دادىلىرىمىزنى نېمە قىلىمىز؟ پىدا قىلىمىز. يەنى بىزغۇ ئۆزىمىزنى ئەسلى پىدا قىلىمىز، سېنىڭكى ھەر قۇتۇلدۇرۇش ۋە سېنىڭكى تېخىمۇ ئوبدان نېمە قىلىش ئۈچۈن، ھەتتاكى ئاتىمىز ۋە ئاپىمىزنى تارتىپ سېنى شۇ نېمە قىلىمىز، ساڭا قۇربان قىلىۋاتىمىز، دەپ، شۇنداقچۇ دەپ مۇشۇ گەپنى نېمە قىلىپ كەتتى، يىغلاپ كەتتى. ئەمدى ئادىي گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېكايە قىلىپ دېگەندىن كېيىن دەرھال ئىختىيار قىلغان بەندىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامكە، يەنى ۋاپاتى ئاز قېپتۇ دەپ، ئۆلۈپ كېتىدىكەن دەپ ئۇقۇپتۇ ئەمدى. ئۇققاندىن كېيىن دەيدۇ ئەبى سەئىد، شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىز ھەيران قالدۇق. بۇ نېمە ئىش يىغلايدىغاندۇ، بىكاردى بىكار دەپ. دېگەندىن كېيىن، فەقالەنناس، ئۇنزۇرۇ، يەنى ھەيران قېلىپ. ئادەملەر شۇنداق دېدى. قاراڭلار، ما قېرىغا، يەنى ما مويسىپەت ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا ئىختىيار قىلغان بىر بەندە بىلەن، مانا بىر بەندىگە ئۇنىڭغا دۇنيانىڭ چېچەكلىرىدىن ئىختىيار قىلغان ۋە ئۆزىنىڭكى دەرگاھىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى ئوتتۇرىسىدا ئىختىيار قىلىشنى، يەنى ئاللا نېمە قىپتۇ؟ ئىختىيار قىپتۇ. ئىختىيار قىلسا، مەن مۇشۇنى خەۋەر بەرسە، ئۆزلۈكىدىن مۇشۇنداق يىغلاپ كېتىپ بارىدۇ ما ئادەم. كۆردۈڭلارمۇ مانى؟ ۋە ئۇ دەيدىكى، پەدەيناكە بىئابائىنا ۋە ئۇمماھاتىنا دەيدۇ. دېدى. شۇڭا بۇ خەق ئۇقالمىغان گەپ، ئەبۇ بەكرى، شۇڭا ئەبۇ بەكرى، شۇڭا مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككىنچى دەرىجىدە تۇرىدىغان، مانا ئىسلام دۇنياسىدا، يەنى بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئۇلۇغ كىم؟ ئەبۇ بەكرى. پەس بەرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ مۇخبەر، يەنى مۇخەييەر ئىدى. يەنى ئىختىيار بېرىلگەن كىشى شۇ ئىدى، ئۆزى ئىدى. ۋە بولغان ئىدى ئەبۇ بەكرى بىزدىن بەك ئالىمتى. دەپ مۇشتاقچۇ رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ۋاپات بولۇپ كېتىشىنىڭكى ئالدىدا ئاللىماقاچان بۇنى نېمە قىلىپ بولغان، ئۇنى ئوقۇپ بولغان. ھەم ئۇنى، يەنى مۇبھەم بىر شەكىلدە ساھابىلەرگىچە ئۇقتۇرغان. بۇنىڭكى ئىچىدىن بىلگەن كىشىلەر كىم بولغان؟ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ بولغان. بەلكىم مانا بۇ ۋەقەنىڭكى بولۇشى، شۇ ئايەت چۈشكەن، يەنى «ئەل يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم ۋە ئەتمەمتۇ ئەلەيكۇم نىئمەتى ۋە رەزىتۇ لەكۇمۇل ئىسلامە» دېگەن مۇشۇ ئايەت چۈشكەندىن كېيىنكى مۇشۇ ئەھۋال بولۇشى مۇمكىن. يا ئۇنىڭكى ئالدى كەينىدە مانا مۇشۇ ئايەت چۈشۈپ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 3 ئاي ئەتراپىدا مانا ھايات قالدى، ئۇنىڭدىن كېيىن ۋاپات بولۇپ كەتكەن. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ناماز ئوقۇدى. جىنازا نامىزى ئوقۇدى، جىنازا نامىزى ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇھۇدتا، ئۇھۇد كۈنى ئۆلۈپ كەتكەن مانا شېھىتلەرگە، كىشىلەرگە نېمە قىلدى؟ جىنازا نامىزى ئوقۇدى 8 يىلدىن كېيىن. يەنى 8 يىلدىن كېيىن. يەنى بۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئەسلى بولۇشى شۇ تارىخى ھىجرىينىڭكى ئىككىنچى يىلى، يەنى ئۈچىنچى يىلى، ئىككىنچى يىلى بولغان. ئانداق بولغاندىن كېيىن 8 يىلدىن كېيىن دېگەن ھىجرەتتىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام 10-يىلى، يەنى 10 يىلدىن كېيىن، يەنى ھىجرەتتىن كېيىن 10-يىلى ۋاپات بولغان. كەل مۇۋەددى لىل ئەھيائى ۋەل ئەمۋاتى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ناماز ئوقۇشى، بۇ ئۇھۇد ئۇرۇشىدا ۋاپات بولۇپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەنلەرگە، مانا خوشلاشقان بىر ئادەمگە ئوخشاش، تىرىك ۋە ئۆلۈكلەر بىلەن، تىرىك ۋە ئۆلۈكلەر بىلەن مانا خوشلاشقان بىر ئادەمگە ئوخشاش مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا جىنازا نامىزى ئوقۇغانتى دەيدۇ ئەمدى. ئوقۇغانتى، گويا ئەمدى مەنمۇ ئۆلۈپ كېتىمەن دەپ، تىرىكلەر بىلەن شۇ ھېلىقى خوشلاشسا ئاشتاق قىلدى يا، ئەڭ ئاخىرى مۇنداق، ئانداق دەپ. ھەم ئۆلۈك ئادەملەرمۇ ما دۇنيادىكى ھالىنىڭكى، ئەمدى ئۇ دۇنياغا كېتىپ ئۇنداق قىلسىمۇ، لېكىن جىسمى ما دۇنيادا بار. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام گويا بىر خوشلاشقان بىر ئادەمگە ئوخشاش ئۇلۇغىمىز بىلەن قايتىدىن جىنازا نامىزى ئوقۇپ، يەنە مۇشۇنداقچۇ ئىشنى چۇ قىلغان. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنبەرگە چىقتى. مۇشۇنداق جىنازا نامىزى ئوقۇپ، ئۇھۇد تاغقا بېرىپ، ئەمدى مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى بىر تاغ ئەنە. شۇ يەرگە قايتىپ كەلگەن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە چىقىپ دېدىكى، ئىننى بەينە ئەيدىكۇم فەرەتۇن. جەزمەن مەن سىلىنىڭكى ئالدىڭلىدا مەن نېمە قىلغۇچى، بېرىپ تۇرغۇچى دېدى. پەرەت، يەنى سەرەت. مەن سىلىنىڭ ئالدىڭلىدا بېرىپ تۇرىمەن دېدى. ۋە مەن سىلىگە مەن شاھىت بولىمەن. مەن شاھىت. ۋە سىلىنىڭكى مەۋئىدىڭلار. سىلىنىڭكى ۋەدە قىلىنغان، يەنى ۋەدە قىلغان جاي نېمىدۇر؟ ھەۋز كەۋسەردۇر. يەنى سىلى بىلەن مەن ئۇچقۇچىمەن، ئەنە مەن ئۆلۈپ كېتىمەن. ئۇچقۇشۇپ، ئۇچقۇچىمەن دەپ ۋەدە قىلىنغان جاي قايەر؟ ھەۋز كەۋسەر. بىز ھەۋز كەۋسەردە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە كۆرۈشىمىز. ئەمدى ما دۇنيادا كېتىپ، ۋە جەزمەن مەن، دەيدۇ ئۇقبە، قارايمەن، ياكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە جەزمەن مەن قارايمەن، ئۇ نېمىگە، ھەۋز كەۋسەرگە قارايمەن، مەن ھازىر نېمە قىلىۋاتىمەن، قاراپچۇ، كۆرۈپچۇ تۇرۇۋاتىمەن. ھازىر ھەۋز كەۋسەرنى گويا كۆرۈپ، ئاللا ماڭا نېمە قىلدى، بۇنى كۆرسەتتى دەيدۇ. مۇشۇنداقچۇ تۇرۇۋاتىمەن. ۋاھالۇكى، مېنىڭكى مۇشۇ جايىمدا ئىدى. مەن مۇشۇ دۇنيادا تۇرۇپ، ھازىر گويا ئاشۇ ھەۋز كەۋسەرنى مۇشۇنداق كۆرۈپچۇ تۇرۇۋاتىمەن. ئانداق بولغاندىكىن مەن ھازىر ئالدىڭغا كېتىپ قالىمەن. سىلى قېلىپ قالىسىلەن. قېلىپ قالغاندىن كېيىن بىزنىڭكى ئۇچقۇچىدىغان جايىمىز ھەۋز كەۋسەردە بولىدۇ، دېدى ئەمدى. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ۋە جەزمەن بېرىلدىم ماڭا زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭكى ئاچقۇچلىرىنى ماڭا نېمە قىلىندى؟ بېرىلدى. يەنى ئاللا تائالا مۇشۇ زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭكى ئاچقۇچلىرى ئاللا نېمە قىلدى؟ ماڭا بەردى. مۇشۇ زېمىننىڭكى، يەرنىڭكى تەختىدىن چىقىدىغان پۈتۈن خەزىنىلەر بار. بۇ يەردە ئەمدى يەرنىڭكى تەختىدىن چىقىدىغان ھەر خىل نېمىلەر بار، بايلىق بار. بىز ھازىر بايلىق دېسە ئالتۇن، كۈمۈش، نېفىتنى بىلىمىز ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ تەختىدىن چىقىۋاتقان، مانا ھازىر ھەر خىل ئېلېمېنت ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ماددىلارچۇ بار. بۇ مانا يۈز نەچچە خىل، يەنى 200 خىل ئەتراپىغا باردى بۇنىڭكى تۈرى. بۇنىڭدا ئەنە ھازىر ھەر خىل مانا خىمىيەۋى بىر ئۇسۇلدا بۇنىڭ بىر ئىسمى بار. ھازىر بولۇپمۇ تېخنولوگىيە زامان، تېخنىكا زاماننىڭكى ئۆزىدە بۇ ماددا بولمىسا بولمايدىغان بىر ھالەتكىچۇ كەلدى. مانا بۇنىڭكى قىممىتى پەۋقۇلئاددە يۇقىرى. پەۋقۇلئاددىچۇ يۇقىرى. ئالتۇن، كۈمۈش قېلىپ قالىدۇ نەچچە ھەسسە. بۇ نېمانى؟ ماڭا مۇشۇ دۇنيانىڭكى مۇشۇ خەزىنىسىدىن ئىبارەت بولغان ئەڭ قىممەتلىك نەرسىنىڭكى ئاساسىنى ماڭا نېمە قىلدى؟ ئاللا تائالا بەردى. بۇ يەردە ئەمدى خەزائىن، يەنى خەزىنە، ئاللا شۇ يەرنىڭكى تەختىگە ئىنسانلار ئۆزىنىڭكى ئېھتىياج بولغان ۋاقتىدا، ئېھتىياج كەلگەن زاماندا بۇنى تېپ مۇشۇنداق ئىشلەتسۇن دەپ قويغانچۇ نەرسە ئەمدى. خەزىنە ساقلاپ قويغان نەرسە. مەپاتىھ، مىپتاھ دېگەن نېمە؟ ئاچقۇچ. مەپاتىھ نېمە؟ ئاچقۇچلار. بۇ يەردە خەزىنىنىڭ ئاچقۇچىنى بەردى دېگەن گەپ. يەنى شۇ دۇنيانىڭكى تەختىدىكى، يەر شارىنىڭكى تەختىدىكى پۈتۈن خەزىنىنىڭكى ئاساسى مانا بولغان جاي كىمنىڭ؟ مۇسۇلمانلارنىڭ قولىدا. يەنى مۇسۇلمانلارغىچۇ بەردى. ئاساس ئاشۇ ئادەمنى. يەنى ئاچقۇچ دېگەن شۇنىڭ قولىدا بولغان، شۇنى بەرگەندىكى مۇسۇلمانلارغا، يەنى ئۇنى ئېچىش بۇلىغىچۇ بېرىلگەن. بۇلىغىچۇ بېرىلگەن. دەيدۇ. مانا ئەمەلىيەتتە قاراپ باقساق، مۇشۇ دۇنيادىكى خام ماتېرىيال، مۇشۇ سانائەتتە ئىشلىتىلىۋاتقان ھەر خىل نەرسىدىكى خام ماتېرىيالى ۋە ئۇنىڭدىن باشقا قىممەت باھالىق بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا مۇشۇنداق ئۇچقاندا تەرەققىي قىلىۋاتقان ھەم تەرەققىي قىلغان بىر دەۋرنىڭ ئۆزىدە بۇ تەرەققىياتتىكى ئاساسىي، يەنى ماددىنىڭكى نېمىسى، يەر شارىنىڭكى ئىچىدىكى بولغان ئاشۇ ئېلېمېنت ۋە ماددىلارنىچۇ ئاساس قىلىۋاتىدۇ. مانا بۇنىڭكى كۆپىنچىسى نەدە تۇرۇۋاتىدۇ؟ نەدىن چىقىۋاتىدۇ؟ قانداق يەردىن چىقىۋاتىدۇ؟ مۇسۇلمانلار بار يەردىن چىقىۋاتىدۇ. يەنى قاراپ باققىلى، مۇسۇلمانلار بار يەردە چىقىۋاتىدۇ. مەسىلەن، ئەرەب يېرىم ئارىلى، شىمالىي ئافرىقا، مەسىلەن، شۇنىڭدەك، ئاسىيانىڭكى، مەسىلەن، غەرب تەرىپى، يەنى ئىران، ئوتتۇرا ئاسىيا، بىزنىڭكى ۋەتەن. مانا مۇشۇ يەردە قارىساق، بىزنىڭ ۋەتەندە قانچىلىك مانا ئالتۇن، كۈمۈش ۋە يەر بايلىقىدىن ئىبارەت چىقىدىغانلىقىنى بىز شۇ كۆرۈۋاتىمىز. ھە، دەپ خىتايلار بۇنى بۇلاپچۇ ئېلىپ چىقىپ كېتىپ بارىدۇ. مانا بۇ مۇسۇلمانلار بار ياشىغان يەرنىڭكى ئۆزىگە ئاللا مانا پۈتۈن خەزىنىنىڭكى ئۆزى ئاشۇ شۇ بەرگەن. بۇ يەردە بېرىشتە، بۇ يەردە مۇسۇلمانلارغا ئەسلى مۇسۇلمانلار بۇنى شۇ خەجلىسۇن ۋە ئىشلەتسۇن دەپ بېرىكلىك. ئەگەر بۇنى ئومۇم خەلق قىلغان بولسا، ئومۇم مۇسۇلمانلار مېنىڭ بەندەم بولغاندىن كېيىن مۇسۇلمانلاردىن باشقىسى ئىشلىسۇن دېگەن ھەممىگە ئوخشاش بىردىن باشقا يەردىن بار ھەممە چىقىدۇ. ئۇ، ئەمما مايا قارىغان ۋاقتىمىزدا ئۇ ئاز. يەنى بۇ يەردە ئېيتاي، ئەمما مۇشۇنداق دەپ تۇرسا، خەزىنە مۇشۇنداق بەردى دەپ تۇرسا، بۇنى خەزىنىنىڭكى ئۆزىنى تېپىش ۋە ئۇنى ئىشلىتىش، ئۇنى قېزىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشقا مانا دىققەت قىلماي، شۇنىڭ بىلەن ئۇلار غەپلەت ھالەتتە قېلىپ قالغاندىن كېيىن، بۇنىڭكى ئورنىغا باشقا كىشىلەرنى قىلىش ئارقىلىق شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىۋاتىدۇ، ھازىر قېزىپچۇ ئېچىقىۋاتىدۇ. مېنى ماڭا بەردىم دېگەن كىم بەردى يەنە؟ مۇسۇلمانلارغا بەردى ئاللا تائالا ئەسلى بۇنى. ۋە جەزمەن دەيدۇ، دۇنيانىڭ خەزىنىسى بەرگەندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭكى، ئۆزىگە. جەزمەن مەن قورقىمەن سىلىگە، سىلىدىن شۇنىڭدىن قورقىمەنكى، مەن، ئەمەس، سىلىدىن، سىلىنىڭكى مۇشرىك بولۇپ كېتىشىڭدىن مەن دېكى مۇشرىكتىن قورقمايمەن. بىز بۇنىڭدىكى مۇشرىك بولۇپ كېتىدۇ دېگەن قورقمايمەن. بۇ يەردە مۇشرىك دېگەن نەرسە بار. مۇشرىكنىڭكى ھەقىقىيسى نېمە؟ مانا مۇشۇ تاشتىن ياسالغان، مۇشۇ بۇت، يەنى بۇت دەيمىز، ھەر خىل نەرسىلەر. شۇنىڭدەك ئىسلامنىڭكى ئەقىدىسى بولمىغان بارلىق، ئەمدى بۇ يەردە، ئىستىلاھتا مۇشرىك دەپ كەلسە، ئاشۇ بۇتپەرەس، ھەر خىل بۇتقا ۋە ئۇنىڭدىن باشقا، مۇشۇنداق، جىسىملارغا ۋە ھايۋاناتلارغا مۇشۇنداق ئىبادەت قىلىدىغانلارنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر مۇشرىك، يەنى ئورتاقلاشتۇرغان، يەنى ئىلاھتا ئورتاقلاشتۇرغان دېگەن گەپ. ئىلاھتا ئورتاقلاشتۇرۇپ بىر نەرسە ئورتاقلاشتۇرىدۇ. يا جىسىم، يا كۈن، يا ئاي، ياكى يۇلتۇز. ياكى بولمايدۇ باشقا بىر ئىنسان، ياكى بولمايدۇ ئۆزى ياساپ چىققان نېمە. بۇ مۇشرىك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ مۇشرىكقا قارشى بۇ يەردە بۇ ئەرەب يېرىملارنى رەسمىي تازىلاپ، يەنى ئومۇمىي جەھەتتىن ھەممىنى بولسۇن، بولمىسىمۇ، مانا تازىلاپ ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئەسلى ئاللا بىلدۈرۈش، مۇشۇ ئىلھام قىلىش ئارقىلىق بۇنى بىلگەن. مۇشرىك بولمايدىغانلىقىنى، قايتىدىن ھېچقانداق بىر ئادەم بۇتقا، بولۇپمۇ مۇشۇ بۇتقا باش ئۇرۇپ، مۇشرىك بولدى دەيدىغان بۇ بىر ئادەم مۇسۇلمانلار ئۈچۈن ئاڭلاپ باقمىدۇق. ئەمما باشقا دىنغا يا باشقا كىرىپ كەتسىمۇ، يەنى ئۇقماي. مەسىلەن، كوممۇنىست دىنى، خىرىستىيان دىنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئېتىقادتىكى، مۇشۇنداق زامانىمىزدىكى يېڭىدىن پەيدا بولۇۋاتقان مۇشۇ پىكرىي تەرەپتە ئاشۇنداق كىرىپ كېتىپ قالسىمۇ، لېكىن مۇشرىك بولىدىغان بىر ئىشچۇ يوق بۇ ئەمەلىيەتتە. مەن بۇنىڭدىن قورقمايمەن. بۇنى ئەمدى ئۆزۈڭلار ھەممىنى بىلىپ بولدۇڭلار، ئوقۇپ بولدۇڭلار، مەن بىلدۈردۈم. لېكىن قورقىمەن سىلىدىن، مانا نېمىدىن؟ دۇنيا، دۇنيا، مال دۇنيادىن قورقىمەن. شۇنىڭدىن قورقىمەنكى، مال دۇنيادىن، شۇنىڭدىن قورقىمەنكى، سىلەر بەسلىشىسىلەر، شۇ دۇنيا توغرۇلۇق بەسلىشىسىلەر. رىقابەت قىلىسىلەر. مەن مۇشۇ دۇنيادا، مۇشۇ پۇل مالنى دەپ، پۇل مال مېنىڭ جىق، ئانىڭ ئاز، مېنىڭكى كۆپ دەپ، مېنىڭكى كۆز-كۆز قىلىش ئارقىلىق مۇشۇ تەرەپتىن سىلەر بىر-بىرسىگە رىقابەت قىلىشىپ، بىر-بىرسىڭلار مۇشۇنداق مەن قالامتىم، سەن نېمىتىڭ دەپ ئولتۇرۇپ، مۇشۇنداق ئوتتۇراڭدا مۇشۇ ئىشنى ئاساس قىلىدىغان مۇشۇ ئىشنىڭدىن مەن قورقىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. ئەمدى ما رىۋايەتتە مۇشۇنچىلىك بار. يەنە زىيادە قىلدى بۇ راۋىيلارنىڭ بەزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاخىرى ما گېپى باركەن. يەنە بىر باشقا رىۋايەتتە. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇنيانى تالىشىپ، دەپئى دۇنيا ۋە مال دۇنيانى تالىشىپ، بايلىقنى تالىشىپ، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپكەن ئەمدى، مۇشۇنداق بەسلىشىدىغان گەپكەن. بەسلەشكەندىن كېيىن يەنە بىر رىۋايەتتە ئاندىن كېيىن نېمە قىلسا، بىر-بىرسىنى ئۇرۇشسىلەر، ئۆلتۈرۈشسىلەر. پۇلنى دەپ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ نېمە بولسا، ھېلەك بولسا. پۇلنى دەپ ئۇرۇشقاندىن كېيىن دۇنيا دەپ شۇنىڭ ھېلەك بولسا. قانداقكى سىلىنىڭكى ئالدىڭدىكى كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق ھېلەكچۇ بولغاندەك. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان نېمە ھەدىس؟ بۇ سەھىھ ھەدىس. ئەمدى مۇشۇ ھەدىس رەسمىي بىر مۆجىزىدە ئەمدى. رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى نېمىسى بۇ دەلىلى. مانا بولۇپمۇ ھازىرقى دەۋرگە قاراپ باقايلى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئالدى دەۋردىكى مۇشۇ ئۇرۇش تالاش، مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇش تالاش دۇنيانىڭكى مەنپەئەتىدىن ئىبارەت بولغان ھوقۇق، پادىشاھلىق، پۇل مال، نېمە، ئالتۇن، كۈمۈش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل بايلىقلاردىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىچۇ بولغان. مانا ھازىرقى كۈندە دەۋاتىدۇ. مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدىمۇ شۇ. مانا يەككە ھالەتتە بولغان مۇسۇلمانلار ھەم شۇنداق قىلىۋاتىدۇ، بىر-بىرسى بىلەن، ئانىڭ پۇلى جىق، مانىڭ ئۆيى ياخشى ئىكەن، ئىككى دانە ماشىنىسى بار، بەش دانە ئۆيى بار دەپ. مانا مۇشۇنداق قىلسا، ھازىر مانا پۈتۈن مۇسۇلمانلار توپلۇقىنى، يەنى مۇسۇلمانلار جەمئىيىتى تەمسىل قىلىۋاتقان، يەنى ئىسلامىي دۆلەت بولمىسا، بۇ دۆلەتنىڭكى ئۆزى بۇنى نېمە قىلىۋاتىدۇ، ھازىر بەسلىشىۋاتىدۇ. بەسلىشىپ، كىم پۇلنى جىق بەرسە، ئۇنىڭكى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئېتىقادى، قۇرئان نېمە دەيدۇ، ھەدىس نېمە دەيدۇ، بۇنىڭ بىلەن ھېچقانداق كارى يوق. پەقەت مەنپەئەت. پۇللا بولسا بولۇۋاتىدۇ ھازىر. مانا ئادەمگەرچىلىكمۇ پۇل. مانا ئىنسانچىلىقمۇ پۇل. مانا بۇ ياردەم قىلىش زالىم ۋە مەزلۇمدىن ئىبارەت بولغان بۇ ئىككى ئۇقۇمنىڭكى ئۆزىمۇ پۇل بولۇپ قالدى ھازىر. پۇل بولۇپ قېلىپ ھازىر. باشقا يەردىكى مۇسۇلمانلار مۇشۇنداق ئېچىنىشلىق ھالەتتە تۇرسا، بۇنى ئۇقۇپ تۇرۇپ، يەنە شۇنى قىلىۋاتقان ئاشۇ ھەددىدىن ئېشىپ كەتكەن، چېكىدىن ئېشىپ كەتكەن ئاشۇ كاپىر، مانا ئاشۇنداق تۇرسا، بۇنىڭكى ئالدىغا بېرىپ، ھەم ئۇنى قىچىرىپ، قۇلاق، ئاشۇ كۆز، بۇرنىنى، پۇتلىرىنى، قوللىرىنى سۆيۈپ، قىلمىغان ئىش قالماي، مانا ئاشۇنداق زۇلۇم تۇرسۇن، بىر ئېغىز گەپ قىلالماي، مۇشۇنداق قىلىۋاتقان مانا ھاكىمىيەت تۆپىسىدىكىلەرنىچۇ كۆرۈۋاتىمىز. مانا بۇ نېمىشقا؟ چۈنكى ئۇ پۇل بار، تېخنىكا بار، نېمە بار، مانداق قىلساق بولمايدۇ دەپ. ئەسلى ئىسلام دىن بۇنداقنى بۇيرۇمايدۇ، بۇنى ئەسلى بىلىدۇ. بۇ يەردە مەن ئانى بەكرەك تېخى بەسلىشىدۇ بۇ دۆلەتتىكىلەر. قانداق قىلسام خىتاينى بىر كۆڭلىنى ئالامەنكىن دەپ، شۇنداق قىلسام جىق پۇل ئېلىكەن دەپ، مانا بەسلىشىپ، مانا بۇ دۇنيادا. ئەمدى بۇ يەرنىڭ ئىچىدىكى ئۆزىگە ئاللا بەرگەن بۇ نېمەتنى ئۆزى ئالالماي، ئۇنى خەلق باشقا بىر ئەجنەبىي يات كۈچلەرنىڭكى ئۆزى ئېلىپ، ئۇ بىچارە كەمبەغەل قىلىپ قويۇپ، شۇ ئارقا بىچارە ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن ئۇ سەۋەب بىلەن، بۇ سەۋەب بىلەن. مانا مۇشۇ ھازىر بولۇۋاتقان ئۇرۇش نېمە ئاساسىي شۇ. مانا مۇشۇنداق قىلىپ، تېخى ئۇنىڭغىمۇ يەتمەي، ئۇنى تېخى خەق ئېلىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭ كۈچى يەتمەي، ئاندىن كېيىن يىراق يەردىكى كاپىرلارنى قىلىشقا مۇشۇنداق قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. پۇلنى دەپ قىلىۋاتىدۇ ئەمدى. ئانىڭ پۇلى بار دەپ. مۇشۇنى قورقىمەن دەپتى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قورققان نەرسە بولۇۋاتىدۇ ھازىر. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. جەزمەن ئاللا تائالانىڭكى ماڭا قىلغان بىر مۇنچە نېمىلىرى بار، نېمەتلىرىچۇ بار. ناھايىتى جىق. مانا مۇشۇنداق بىلىش كېرەك بۇ نېمەتنىڭ ئۆزىنى. مانا ئاللانىڭكى ماڭا نېمەت قىلغان نېمەتنىڭ قاتارىدىندۇر. شۇكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات تاپتۇرۇلدى مېنىڭكى ئۆيۈمدە. مېنىڭكى كۈنۈمدە، يەنى 9 ئايالنىڭكى ئاشۇ كېلىدىغان كۈننىڭ ئۆزىدە بوپتىكەن، ئائىشەمنىڭ كېلىدىغان كۈنىدە. مانا ئۈچىنچىسى، مېنىڭكى سەھرىم ۋە مېنىڭكى نەھرىمدە. مېنىڭكى، مانا سەھەردە، نېمە قىلىدىغان، ھەم مېنىڭكى مۇشۇ نەھرىمكى قۇچىقىمدا. پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ، ۋاپات بولۇشنىڭ ئالدىدا قۇچىقىغا، پەيغەمبەر ئائىشەنىڭ قۇچىقىغا مۇنداق يۆلىنىپ يېتىپ، مۇشۇنداق قىپتىكەن. ۋە جەزمەن يەنە بىر نېمەت، ئاللا تائالا جۇغلىدى، ئاللا مېنىڭكى تۈكۈرۈكۈم بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تۈكۈرۈكىنىڭكى ئوتتۇرىسىنى ئۆزىنىڭكى ئۆلە ۋاقىتنىڭكى ئۆزىدە جۇغلىدى. جۇغلىدى. قانداق دېسە، مۇنداق مېنىڭ ئەھۋالى بۇ. كىردى مېنىڭ ئۈستۈمگە ئابدۇراھمان ئەبى بەكر، مېنىڭكى ئاكام. ياكى ئىنىسىمۇ. ۋە ئۇنىڭكى ئابدۇراھماننىڭكى قولىدا بىر مىسۋاك بارتى. مەن بولسام، مېنى يۆلەۋاتىتتىم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەن نېمە قىلىۋاتىتتىم، كۆكسۈمگە ئېلىپ، مۇشۇنداق قورسىقىمغا ئېلىپ كۆتۈرۈپ، مۇشۇنداق يۆلەۋاتىتتىم. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قارايدۇ بۇ مىسۋاكقا. مىسۋاكقا مۇنداق، مۇنداق، مۇنداق قارىغانلىقىنى، بۇنىچۇ كۆردۈم. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا، گەپتىمۇ ئازراقچۇ قېلىپ قالغان. شۇنىڭ بىلەن تونۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەبىئىتىدىن دەيدۇ. شۇنى تونۇدۇمكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مىسۋاكنىچۇ ياخشى كۆرىدۇ. دېگەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى تەبىئىتى نېمىتى؟ ئەسلى پاكىزلىقنى ھەددىدىن زىيادە نېمە قىلىش؟ ياخشى كۆرۈش. بۇ ئەسلىدىن بار. مانا مۇشۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مىسۋاك قارىغانلىقتا مىسۋاكنى ياخشى كۆرىدىكەن. چۈنكى مىسۋاك ئاغزىنى نېمە قىلىدۇ؟ ياخشىلايدۇ. مانا مىسۋاك دېگەن ئاغزىنى ياخشىلاپ، ئاغزىنىڭكى پۇرىقىنى ۋە ئۇنىڭ ئىچىدە چىققان ھەر خىل سېسىق پۇراق، ھەر خىل نەرسىنى كەتكۈزۈۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پاسكىنا نەرسىنى نېمە قىلمايتتى، ئۇنى ياخشى كۆرمەيتتى. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ئاخۇزۇھۇ لەكە. مەن بۇ مىسۋاكنى ساڭا ئالايمۇ؟ دېسەم، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا مانا ئۆزىنىڭكى بېشى بىلەن ئىشارەت قىلدى، ماقۇل دېدى. دېگەندىن كېيىن، يەنى، ھەئە، دەپ نېمە قىلغانتى؟ ئىشارەت قىلغانتى. شۇنىڭ بىلەن ئېلىپ بەردىم دەيدۇ بۇ مىسۋاكنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئېلىپ بەردىم. ئېلىپ بەرگەندىن كېيىن مېنى قاتتىق ئۇرۇپ كەتتى. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ كېسەل ياكى بولمايدۇ، مۇشۇ ھالىتى، بۇرۇن قارىغان ۋاقىتتا ئانى دېگەندىن كېيىن تېخىمۇ ئېغىرلىشىپ كەتتى دەيدۇ ئەمدى. تېخىمۇ نېمە قىلىپ كەتتى بۇ يەردە؟ ئېغىرلىشىپ كەتتى. يەنى ياكى بولمايدۇ، پەشتەتتە دېگەن مىسالنى زىمىر پائىل. شۇ مىسۋاكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قاتتىق بولدى. يەنى ئېغىر، قاتتىق بولدىكىن، يەنى، ھېلىقى، ئاغزىغا سېلىپ قىلماي، بىرەر مۇددەت ئۆتكەندىكى ئىسسىق، ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىشتى قۇرۇپ كېتىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاتتىق بولىدۇ. يەنى دېمەك، مىسۋاك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېغىر نېمە كەلدى؟ قاتتىق كەلدى. قاتتىق كەلگەندىكى دېدىم مەن، ئەلەيتۇھۇ لەك. مەن بۇنى ساڭا، ئۇلەييىنۇھۇ لەك. مەن بۇنى سىزگە، سىلىگە دەيلى، سىلىگە مەن يۇمشىتىپ بېرەيمۇ؟ دېدىم. دېگەندىكى پەيغەمبەر ئۆزىنىڭ بېشى بىلەن ئىشارە قىلىپ، ھە، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ مىسۋاكنىڭكى ئۆزىنى مەنچۇ يۇمشىتىپ بەردىم، چىشلەپ، ئەمدى ئاغزىمغا سېلىپ. شۇنىڭ بىلەن بۇ مىسۋاكنى مانا، يۇمشىتىپ مۇنداق قىلدىم. بۇنى، مۇشۇنداق، چىشلەپ يۇمشاتتىم. ئاندىن كېيىن بۇ مىسۋاكنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چىشلىرىغا نېمە قىلدىم؟ ئۆتكەزدىم. ئۆزۈم چىشلەپ، ئۇنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن ئاغزىنى ئاچقاندىن كېيىن چىشىغا مۇنداق ئۆتكەزدىم. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالدىدا بىر قاچا بارتىكى، ئۇ قاچىدا سۇ بارتى. سۇ بارچۇ، بىر قاچا بارتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىدا. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، باشلىدى كىرگۈزىدۇ ئۆزىنىڭ قولىنى سۇغا. سۇغا شۇ تىقىپ قولىنى، ئۇندىن كېيىن شۇ ئىككى قولى بىلەن ئۆزىنىڭ يۈزىنى نېمە قىلىدۇ؟ سىلايدۇ. ئاشۇ ناھايىتى قىزىپ، ئەمىشتە بولۇپتىكەن. ۋاھالەنكى پەيغەمبەر دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، لا ئىلاھە ئىللاللا، ئىننە لىل مەۋتى سەكەرات. جەزمەن ئۆلۈم ئۈچۈن باردۇر، ئۆلۈمنىڭمۇ بىر مۇنچە ئادەمنى ھوشىدىن كەتكۈزۈۋالىدىغان مۇشۇنداق ھالەتلەر باركەن ئەمەسمۇ؟ مانا، بار، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. ئاندىن كېيىن قوشتى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىغا سۇنى قوشۇپ، شۇنىڭ بىلەن باشلىدىكى دەيدۇ، فىر رەفىقىل ئەئلا. مەن يۇقىرىقى ھەمراھنىڭكى ئىچىدە بولۇشنى مەن خالايمەن، دېگەن بۇ گەپنىچۇ قىلدى. قاندىن كېيىن ھەتتاكى قەبز قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە مايىلىپ كەتتى، قىڭغىيىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قولى ئەمدى مۇنداق قاندىن كېيىن ئۆزى قىڭغىيىپ بىر جايغا چۈشۈپ كەتتى. دەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولۇشىنىڭكى جەريانىچۇ مۇشۇنداق بولغان. ئاللا تائالا مانا ماڭا مۇشۇنداقچۇ ئىنئامچۇ قىلغان. ئەڭ مۇھىم بولغىنى مانا شۇ ئائىشەمدەك، مانا ئائىشەمنىڭكى ئۆزىنىڭ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر ئايالىچۇ بولۇش. بۇ بەك چوڭ نېمەت ئەمدى. شۇنىڭكى ئىچىدە يەنە بۇ نېمەتلەرمۇچۇ ماڭا بولغان. دەپ، مەن ئائىشە مۇشۇ ۋاپات بولۇشتىكى ئالدىنلىرىدىكى ئەھۋاللارنى مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ، رىۋايەتچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. يەنە ئائىشەم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، ھېچقانداق بىر پەيغەمبەرگە كېسەل بولىدىغان. يەنى كېسەل بولغان ھېچقانداق بىر پەيغەمبەر يوق. يەنى ئۆلۈشتىن ئالدىدا بىر ئادەم نورمال ئۆلگەن كېسەل بولۇپ، ئاندىن كېيىن بىر ئاغرىپ ئۆلىدىغان گەپ. مېگەرلا بولسا ئىختىيار بېرىلىدۇ شۇ پەيغەمبەرگە دۇنيا ۋە ئاخىرەتنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلىدۇ؟ ئىختىيار بېرىلىدۇ. يەنى ھەر قانداق بىر پەيغەمبەر بولۇپ، ئەجىلى ئاز كىرىپ، مۇشۇنداق ئاغرىپ، مۇشۇنداق قالغان ۋاقتىدا ئاللا، سەن مانا دۇنيادا ياشامسەن يا ئاخىرەتكە بارامسەن دەپ مۇشۇ نېمە قىلغان گەپ، ئىختىيارچۇ قىلىدىغان گەپ. ۋە بولغان ئىدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كېسەل ھالىتىدە قەبز قىلىندى. شۇ كېسەللىك ھالىتىدە. قەبز قىلىنغان كېسەللىك ھالىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى بوغان ئىدى، مېنى تۇتقان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر قاتتىق يۆتىلىش نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتقانتى. يا تۇتۇپ كېتىپ، ئاشۇنداق، مۇشۇنداقچۇ قىلغانتى، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق قىلغاندىن كېيىن، شۇڭا بۇنى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاڭلىدىم مەن دەيدىكەن، مەئەللەزىنە ئەنئەمتە ئەلەيھىم مىنەن نەبىييىنە ۋە سىددىقىنە ۋە شۇھەدا ۋە سالىھىن دېگەن مۇشۇ گەپنى دېگەنلىكى ئۈچۈن ئاڭلايتتىم. يەنى، سەن ئىنئام قىلغان كىشىلەر بىلەن بىللە بولۇشنى مەن نېمە قىلدىم؟ ئايەت، ئايەت ئەمدى قىلىپ. مەن، يەنى سەن ئىنئام قىلغان بىر كىشى بار، يەنى ياخشىلىق قىلىپ، ئېھسان قىلىپ، شۇنداق قىلغان. ئۇ كىشىلەر كىم ئىدى؟ پەيغەمبەرلەر، سىددىقلار، مانا شېھىتلەر، ياخشى كىشىلەر ئىدى. مەن شۇنىڭ بىلەن شۇ بولىمەن دېگەن مۇشۇ ئايەت نەقىل قىلىپ، مەئە دېگەن شۇ بولىمەن دېمەك، شۇنى ئىختىيار قىلىمەن دېگەن گەپ. ئەمدى ئايەتنىڭكى ھېلىقى نېمىسى باشقا، ئالغا چېتىلغان ۋاقىت باشقا نېمە بولسىمۇ، مەن مۇشۇنى دېگەنلىكىنى مەن نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. شۇنىڭ بىلەن بىلدىمكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئىختىيار بېرىلىپتۇ. سەن بۇ دۇنيادا مانا ئۆلمەي ياشامسەن ياكى مانا مۇشۇنداقچۇ، يەنى ئاخىرى ئۆلەمسەن دەپ ئىختىيار بېرىپتىكەن. مەن كىم بىلەن؟ مەن ئۇ دۇنيادا ياشاي ئىختىيار قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ قىلغانتى. يەنى دېمەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولۇشىنىڭكى ئالدىلىرىدا مانا مۇشۇ ئىشلارچۇ بولغان دەيدۇ. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، ئۇ ۋاقىتتاكى ئېغىرلىشىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كېسەلدە، يەنى ئاغرىقتا ئېغىرلىشىۋىدى. قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يېپىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا نېمە كۈرەپ، يەنى ناھايىتى قاتتىق ئەھۋاللار مانا يېپىپ قالىدۇ. ھەر تەرەپتىن. شۇنىڭ بىلەن دېدى پاتىمە، ۋا كەرەبا، ۋا كەرەب، ۋا كەرەبۇ ئابا. ۋاي، قاتتىق ئىش بولدى ئاباسى، داداسىگە، دەپ ئاشۇ مۇتەپەججىئانە، مانا مۇشۇ گەپنى دەۋاتىدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پاتىمىگە دېدى، لەيسە ئەلا ئەبىكى كۇرەبۇن بەئدەل يەۋم. سىزنىڭكى ئاتىڭىزغا بۇ كۈندىن كېيىن بۇنداق ئېغىر ئەھۋاللارچۇ بولمايدۇ، دېدى. ئۇ ۋاقىتتاكى ئۆلۈۋىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇۋىدى، دېدى پاتىمە، يا ئەبەتا، ئەجابە رەببە رەببەن دائا. يا ئەبەتا، مىن جەننەتىل فىردەۋسى مەئۋا. يا ئەبەتا، ئىلا جىبرىئىلە نەنئا، دەپ مۇشۇنداق نېمە ئوقۇپتىكەن؟ شېئىرچۇ ئوقۇپتىكەن. ھەي ئاتا، ۋاي ئاتا دەپ، يەنە ۋاي، ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە دەيدىغاننى بىلدۈرىدۇ بۇ ئەبەتا دېگەن. يەنى ئەبەتا دېگەن ئەبەتى، يەنى ئەبى دېگەن بولىدۇ. ھەي، يەنى ئاتا. مېنى رەب تائالا قىچىغانتى، ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئىجابەت قىلدى. ھەي دادا، مېنى پىردەۋس جەننەتتىن بولسا، بۇ ئاتامنىڭ نېمىسى ئۇ؟ ئورنى. ھەي ئاتا، مېنى جىبرىئىلغا، مېنى جىبرىئىلغا بىز بۇ، جىبرىئىل بۇ ئۆلۈمنىڭكى خەۋىرىنى نېمە قىلىۋاتىدۇ؟ جىبرىئىل مېنى بېرىپچۇ قىلىۋاتىدۇ. جىبرىئىل ئۇقتۇرۇۋاتىدۇ بىزگە، دەپ مۇشتاقچۇ دېدى دەيدۇ. پەس ئول ۋاقىتتاكى دەپنە قىلىنمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى پاتىمە، يا ئەنەس، ئەتابەت ئەنفۇسۇكۇم ئەن تەسۇ ئەلا رەسۇلىللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇراب. ھەي ئەنەس، ئايا سەن خوش بولدۇڭمۇ؟ شۇنىڭ ئۈچۈنكى مانا تۆكتۈڭلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىگە توپىنى. توپىنى تۆكۈپ ئەمدى كۈن پاتتىڭلار يەرگە ئەنە ئاپىرىپ. شۇنى خوشۇپ كەتتىڭلارمۇ دەپ، شۇنى ئۇقماي. ئەنەس رەزىياللاھۇ تائالا تەنە قىلىپ مۇشتاق شۇ دەپتىكەن. چىدىماي ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنەگە كېلىۋىدى. مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ، مانا ئوينىدى ھەبىشلەر، يەنى قارا تەنلىكلەر، مانا ئۆزىنىڭكى نېمىلىرىنى ھىراب، ھىراب دېگەن مۇشۇ نەيزىدىن كىچىكرەك بىر نەرسىنىڭكى ئۆزىنى، مۇشۇ قارا تەنلىكلەر نەيزە دېگەن ئۇزۇن، يەنى ئۇنىڭدىن سەل كىچىكرەك بىر ياغاچتەك بىر نېمە ئىكەن، ئۇنى ھىراب دەيدۇ ئەمدى. مانا ئۆزىنىڭكى ئاشۇ قولىدىكى نەيزىدەك ئاشۇ ياغاچلارنىڭكى ئۆزىنى، يەنى كالتەك دەيدۇ ئەمدى، ھاسا يا كالتەك. مۇشۇنى نېمە قىلدى؟ ئۇلار ئوينىدى. يەنى ئويناپ قولىدا ھازىر كۆرىمىزغۇ، مۇشۇنداق قىلىپ، ھە، مۇشۇنداق شۇ قىلىپ كەتتى. نېمىشقا؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلگەنلىكىدىن خوشىيىپ كەتتى. مانا، ئادەتتىكى ئاش قارا نېگىرلارنىڭكى ئۆزىمۇ شۇ خوشىيىپ كېتىپ تۇرالماي خوش. ئەسلى بۇ ئۇسسۇل ئويناش، بۇ نەيزىنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ھازىر ئېيتىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بىر خۇشاللىق، بىر ئىش، خۇشاللىق ئىش بولسا ئۇ ئادەمگە، شۇ قارا تەنلىكلەرگە، مانا شۇ ئىشنى قىلدۇرىدۇ، شۇنى بىلدۈرۈش ئۈچۈن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىكىن بۇنىڭغا خوشۇپ كېتىپ، بۇنى بىلدۈرۈش ئۈچۈن ئۇلار دېگەن دەپۇ-دۇمباق بىلەن، ئاشۇنداق بىر نەرسە كېرەك بىلەن چىقىپ، ئالدىغا چىقىپ قارشى ئالىپ، ھەممىسى تەبرىكلەپ، مۇشۇنداق ئىش شۇ بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەنلىكىنى دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە ئىمام دارىمىنىڭ رىۋايىتىدە مۇنداق بار. دېدى ئەنەس، كۆرمىدىم مەن، مانا شۇ كۈنى ھەرگىز، مانا، مەن كۆرمىدىم، مەن بىر كۈنى ھەرگىزكى بولدى، ئۇ چىرايلىق بولدى ۋە نۇرلۇق بولدى. بىزنىڭكى ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرگەن كۈندىنمۇ بەك گۈزەل، بەك نېمە، چىرايلىق، بەك نۇرلۇق، بەك يورۇق، ئاشۇنداق بىر كۈننى مەن كۆرۈپ باقمىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ مەككىدىن مەدىنىگە ئاشۇ كىرگەن كۈن شۇنداق بىر چىرايلىق كۈن بولۇپ، ئاجايىپ ئاپئاق بىر ھالەتتە، تۇيغۇ ھالەتتە شۇ كېلىپ كەتتى دەيدۇ. چۈنكى نېمىشقا؟ چۈنكى ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى پۈتۈن تەئەللۇقاتىدىن، ھەتتاكى ئۆزىنىڭكى جېنىدىن، بالىلىرىدىن، ھەممە نەرسىنى بەكچە نېمە قىلدى؟ ياخشى كۆردى. ئۇ ياخشى كۆرىدىغان مانا باشقا بىر نەرسە شۇ يوقتى. ئەمدى ئاللاغا باشقىغۇ، ئەمدى ئاللانى ياخشى كۆردى. ئانداق بولغاندىكىن شۇ ئادەمنى كېلىپ ئەمدى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ ئاشتاق قىلغاندىكى خۇشاللىقىدىن، كۈنمۇ ئۆزى، گويا كۈننىڭكى ئەسكى كۈن، سەت كۈن دەپ، شۇ كۈننىڭ ئىچىدە بولغان ئەھۋاللارغا قارىتا دېيىلىدۇ. ئاش كۈننىڭ ئۆزىمۇ، شۇ كۈننىڭ ئۆزى مانداق بىر ئىش بولۇپ قالسىمۇ، ياخشى كۈن، ناھايىتى ئاپئاق كۈن، ناھايىتى ئوبدان كۈن، شۇ بولۇش، مۇشۇنداق ھېسسىيات شۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولىدىغان گەپ. ۋە كۆرمىدىم مەن دەيدۇ. بىر كۈننىكى بولدى ئەڭ سەت، ئەڭ قاراڭغۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلۈپ كەتكەن كۈندىنمۇ شۇنداق بىر سەت كۈن، شۇنداق بىر قاراڭغۇ كۈننى نېمە قىلمىدىم، كۆرمىدىم. بۇ ئادەم سەت كۈن دېگەن، ئەمدى بۇ ئادەمنىڭ تەبىئىتىدىكى ئەڭ ناچار، ياقمايدىغان بىر ئىش بولسا، ئۇ كۈننى ئادەم نېمە قىلمايدۇ. ئەمدى قاراڭغۇ دېگەنمۇ شۇ ئەمەلىيەت بولسا كۈن چىقىدۇ، ئەمدى مەنىۋى تەرەپتىن ئاشۇنداق ھېسسىياتتا بولىدىغان گەپ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە دېدى ئەنەس، ئىمام تۇرمۇزىنىڭكى رىۋايىتىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋاقىتتا بولىدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كىرگەن كۈن بولۇۋىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي كېلىدىكەن دەپ شۇ كۈن بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يورۇپ كەتتى. شۇ مەدىنەمدىن ھەر نەرسە نېمە قىلىپ كەتتى؟ يورۇپ كەتتى. ئاپئاق بولۇپ كەتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەمەلىيەتتە شۇنداق بولدىمۇ؟ بولغان بولۇشى مۇمكىن. لېكىن ئا ئادەمگە نىسبەتەن بىر خۇشاللىق، بىر نەرسە روھىي تەرەپتىن ئاشۇنداق بىر ئىپادە شۇ نەرسە بولغان بولسا، ھەتتاكى ئۇ ئادەمنىڭكى كۆزىگە ئاش قاپقارا نەرسىنىڭ ھەممىسى ئاپئاق كۆرۈنىدىغان گەپ. بۇ. بەس ئۇ ۋاقىتتا بولۇۋىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ۋاپات بولغان كۈن بولۇۋىدى. مانا شۇ كۈندە ھەر نەرسىنىڭكى ئۆزى قاپقارا بولۇپ كەتتى دەيدۇ. قاراڭغۇ بولۇپ كەتتى، كۆزۈمگە قاراڭغۇ تۇيۇلغان بولۇپ كەتتى دەيدۇ. دەيدۇ. ۋە سىلكىمىدۇق بىز، بىزنىڭ قوللىرىمىزنى توپىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەپنە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنى كولاپ يەنە ئايشەمنىڭ ھۇجرىغا، ھۇجرىنى كولاپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەپنە قىلىدىغان گەپ. مانا دەپنە قىلىشتىن ئىبارەت بولغان، تېخى ئاشۇ قولىمىزنى تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر سىلكىپ، ئۇنداق بىر توپىنى چۈشۈرۈپ قىلمىدۇق. ۋە جەزمەن، مانا بىز ھەر ئاينا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەپنە قىلىش مەسىلىسىدە ئىدۇق. ھەتتاكى مانا ئىنكار قىلدۇق بىز، بىزنىڭ قەلبىمىزگە. بىز گويا ما قەلبىمىز ئۆزىمىزنىڭكى ئەمەستىكىدەك قالاپ تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ كولاپ ئاپىرىپ كۈن باتقاندىن كېيىن بۇ، ئەسلى بۇرۇن دېگەن پۈتۈن نەرسىنى بېرىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنى پىدا قىلىپ قۇتۇلدۇرۇپ قىلغان ھەممىنى بېرىۋاتقان زات. بەك ياخشى كۆردۇق. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، يەنى تەختىگە ئاپىرىپ كولاپ كۈن باتقاندىن كېيىن، گويا بۇرۇنقى قەلبىمىز ھازىرقى ئەمەسلىكىدەك بولۇپ قالدى. مۇشۇنداق تۇيغۇلۇپ قالدۇق، دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولغان ئەھۋالىدىكى ئىشلارنى رىۋايەت قىلىپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى دېمەك، بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى خوش بولىدىغان بىر كۈنى ھەم ئۇلارغا ماتەم بولىدىغان بىر كۈنچۇ بولىدۇ. ماتەم بولىدىغان بىر كۈنچۇ بولىدۇ. مانا مۇشۇ كۈننى خۇشاللىقنى ئىپادىلەش، شۇ كۈندە نەپرەتلىكنىڭكى ئۆزىنى ئىپادىلەشنىڭ ئۆزىچۇ دۇرۇس. بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. مەسىلەن، ئادەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئالدىنى قارشىلاپ چىققان. مانا قارا تەنلىك ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل قۇل، كىچىك بالىلار چىقىپ، ئاشۇ داپا-دۇپا قىلىپ، مۇشۇنداق قىلىپ، مانا ناخشا ئوقۇپ، يەنى شېئىر ئوقۇپ، مۇشۇنداق قارشىلىۋالغان. بۇ ئىسلام دىنى پەقەت يىغلاپ ئاشۇنداق نېمە قىلىڭ. شۇنداق ھالەتتە گۆمۈلۈپ تۇرۇڭ. قەتئىي ھېلىقى قوشۇلماڭ. داۋاملىق بۇنداق تۇرۇڭ دېمەيدۇ. ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭ ئۆز لايىقىدا ئۇ ئىشنىچۇ قىلىڭ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. ئۇ بولمايدۇ، بۇ بولمايدۇ، ئۇنداق يوق. مانا بايرامنىڭ ئۆزى، مانا بىزنىڭكى مىللىتىمىزگە نىسبەتەن، مانا ھېلىقى ئىسلامىي بىر بايرام، ئىككى بايرام، زادى ئۇ دىنىي بايرام. ئەمدى بىزنىڭكى مىللەت بولۇش ئېتىبارىمىز بىلەن قۇرۇلغان بىر جۇمھۇرىيەتلىرىمىز بار. مانا بۇ ھەممە ئادەم خوش بولىدىغان بىر دەم. خوش بولۇشنى ئىپادىلەش ئۈچۈن بىز شۇنى ئەسلىسەك، شۇنى قىلساق خاتا بولامدا؟ ھەرگىزچۇ بولمايدۇ. بىر مۇرىت ئەمەس، بىز ھېچنېمىنى ئۇقمايدىغان بىر ئىنسان. بىر ئىش بولسا خۇشال بولىدىغان، بىر ئىش بولسا خاپا بولىدىغان بىر خىل قالغان ئىنسانلاردەك نېمە بار، خۇي بار. شۇنى بىر قۇرئان ھەدىسنىڭكى روھىنىڭكى ھەم ئۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئېلىپ بېرىشىمىز كېرەك. خوش بولدۇق دەپ ھارام بولغان نەرسىنى قىلىشقا بولمايدۇ. مانا ھەر خىل چەكلەنگەن نەرسىنى. ئەمدى خاپا بولدۇق دەپ ئۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىز ئۇ چەكلىگەن ئۇنداق بىر نەرسە خاپا بولۇپ ۋە چېكىدىن ئېشىپ كېتىش ئۇچۇ ھەم بولمايدۇ، نائۈمىد بولۇپ. ئۇنداق. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە. ئۇ ۋاقىتتاكى قەبز قىلىنىۋىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئىختىلاپ قىلىشىپ قالدى بۇ ساھابىلەر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەپنە ئىشقى، يەنى دەپنە قىلىشتا ئىختىلاپ قىلىشىپ قالدى. يەنى دەپنە قىلىشتىكى نەگە دەپنە قىلىش؟ ئاياي دەپنە قىلىمىز دەيدۇ، بىز ماياي دەيدۇ دەپ مۇشۇنداق شۇ ئىختىلاپ قىلىشىپ قالدى ساھابىلەر. ئىختىلاپ قىلىشىپ قالغاندىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر نەرسىنى ئاڭلىدىم. مەن مۇشۇ دەپنە قىلىش توغرىسىدا. نېمە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، ما قەبەزەللاھۇ نەبىييەن ئىللا فىل مەۋزىئىللەزى يۇھىببۇ ئەن يۇدفەنە فىھ دېگەن. مۇشۇ گەپنى ئاڭلىغانتىم دەپ ئۇنى ئاندىن ساھابىلەرگە شۇ دەپ بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. مانا ئاللا تائالا بىر پەيغەمبەرنى مانا، قەبز قىلمايدۇ، يەنى روھىنى ئالمايدۇ. پەقەت مانا شۇ يەردە دەپنە قىلىشنى ياخشى كۆرگەن يەردە ئۇنىڭكى جېنىنى ئالىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى، ئۇ قانۇنىيىتى. مانا پەيغەمبەرنى، ھەر قانداق بىر پەيغەمبەر بولىدىكەن، شۇ پەيغەمبەر مانا نەگە دەپنە قىلىشنى ياخشى كۆرگەن بولسا، مۇشۇ ھاياتىدا، يەنى ئۆزى نەنى ياخشى كۆرىدۇ، مانا شۇ يەرگە ياتقان، شۇ يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ جېنىنى شۇ ئالىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا بۇ توغرىلىق مۇشۇ گەپنى شۇ ئاڭلىغانتىم دەيدۇ. دەپ ئاندىن كېيىن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكى، ئىدفەنۇھۇ فى مەۋزىئى فىراشىھى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى ياتقان كۆرپىسىنىڭكى ئورنىدا شۇ يەرگە دەپنە قىلىڭلار. يەنى شۇ يەرنى، كولاپ، مانا ئاشۇ يەرگە دەپنە قىلىڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى يۇقىرىدا دېگەن ئاشۇ ھەدىسكە ئاساسەن، مېنىڭكى كۈنۈمدە، نۆۋەت كۈنۈمدە، مېنىڭكى ھۇجرامدا، مېنىڭكى قۇچىقىمدا شۇ يەردە ۋاپات بولدى دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھايات ۋاقتىدىمۇ ئائىشەنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى. بۇ يەردە ئەمدى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن توققۇز ئايالنىڭ ھەممىنى ياخشى كۆرىدۇ. لېكىن ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن قەلب ئەمدى ئۆزىگە ئىگە بولمىغاندىن كېيىن، ئۇ چاغدا قەلبنىڭكى ئىشى باشقا. ئۇندا ئۇنىڭ قەلبىدە بىرنى يەنە بىر ھەممىنى ئوخشاش بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا ھەر قانداق بىر ئىنسانغا بىر قەلبتە ئىككى نەرسىنى ئوخشاش بولۇشى ئۈچۈن قىلمىغان. بۇ توغرىلىق ئايەت بار. ما جەئەلە فى جەۋفەينى مىن، نېمە دېمىش؟ يەنى بىر ئادەمنىڭكى ئاشۇ قەلبىگە ئىككى قورساق قىلمىغان. يەنى بىر قەلبنىڭ ئىچىگە ئىككى نەرسە سىغىدىغان قىلمىدى. ئۇنىڭ ئىچىدە قەلبىدە جەزمەن بىرسى ئاساس ئورۇندا تۇرىدۇ. قالغانلىرى بولسىمۇ ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. شۇ ئاساس تۇرغان ئورۇندا ئاندىن كېيىن، يەنى بىرىنچى بولۇپ كىرىدىغان نەرسە شۇ، مۇھەببەت ھەممە نەرسە. ئۇنىڭدىن كېيىن كىرگەن نەرسە ئەگەشكۈ ياكى نېمە بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ، مانا ئاللا مۇشۇنداق قىلدى دېدى. بۇ قانۇنىيەت. مەيلى ھەر قانداق بىر ئادەم بولسۇن، شۇ ئادەمنىڭكى مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن ياكى چوڭ كىچىك بولسۇن، شۇ ئادەمنىڭكى قەلبىدە ئاساس بىر نەرسىچۇ بولىدۇ. ئەمدى ئاساس بىر نەرسە بولۇپ، مانا شۇنىڭ ئۈچۈن بۇ ئادەم ھەرىكەت قىلىدۇ. شۇ ئىش بولسا خوش بولىدۇ شۇنىڭغا ئالاقىدار. مانا ئۇ ئىشقا، مانا نېمە بولغان بولسا، زىت ئىش بولغان بولسا خاپا بولىدىغان. ئەمدى ئۇنىڭدىن باشقا ئىشلارنىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. قالغىنى شۇنىڭكى مانا قارشىلىقىدا پىدا قىلىدۇ ۋە ئۇنى قۇربان قىلىدۇ. ئۇنى ئېرىشىش ئۈچۈن. بۇ بۇنداق ياراتقان. ئانداق بولغاندىكىن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئىنسان بولغاندىكىن، بىر تەرەپتىن بۇ قەلب، ئەمدى زاھىردا زات ئوخشاش مۇئامىلە قىلىدۇ، گەپ، سۆز، ھەرىكەت، يېتىش ۋە قوپۇش بىر يەرنىڭكى ئۆزىدە. ئەمما ياخشى كۆرۈش مەسىلىسى ئۆزى بۇ ئادەم ئىگە بولمىغان، ئاللا بىر ئىگە بولغان بۇ ھېچكىمگە بەرمىگەندىكىن، بۇ باشقا نېمە ئۇ ئىش. ئەمما شۇنىڭدا مەن توققۇز ئايالنىڭ ئىچىدە ئائىشەنى نېمە قىلغان؟ ياخشى كۆرگەن. شۇڭا ئىنسانلار ھازىر بۇ دۇنيادا مانا ياشاۋاتقان مەسىلىسىگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز قاراپ باقساق، ھەر ئىنساننىڭكى قىلىۋاتقان ئىشىچۇ بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئىنسانلارنىڭكى ئەشۇ قەلبىدە شۇ ئىشنى بىرىنچى بولۇپ ياخشى كۆرۈش ئىشىچۇ بار. قالغانلىرى نېمە ئەگەشكۈ. مەسىلەن، بەزى ئادەملەر پۇلغا ئامراق. ئاشۇ پۇلنى دەپ پۈتۈن نەرسە ۋاز كېچىدۇ. ھالال، ھارام، دىيانىتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بالىلىرى دېگەن، ھەممىنى ۋاز كېچىدۇ. يەنە بەزىلەر ھوقۇققا. ئۇنىڭغا بەك ئامراق. ئۇنى دەپ پۈتۈن خاتا، توغرا ھەممە ئىشنىچۇ قىلىدۇ. بەزىلەر ئاياللارغا ئامراق، بەزىلەر قورساققا ئامراق، بەزىلەر شەھۋەتكە ئامراق. مانا بەزىلىرى مانا مۇنداق مېڭىشقا ئامراق. مۇشۇنداق، يەنى بۇ ئاساس بولۇپ، ئۇنىڭدىن باشقىسى ئاندىن كېيىن ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. يەنى نىپاق دېگەن مۇشۇ يەردىن چىقىدۇ. يەنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى نىسبەتەن دىنىي تەرەپتىن ئۇنىڭكى ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇنىڭكى شۇ نېمىنى شوئار دەپ بەكىتىلگەن، بۇ نەرسىنى ئاساسىي ياخشى كۆرۈش بار. بۇ ھەقىقىي نېمە؟ مىن تەقۋال قۇلۇب. مىن تەقۋال، ۋە مەن يۇئەززىم مىن شائىرە فەئىننەھا مىن تەقۋال قۇلۇب. بۇ قەلبنىڭكى نېمىسى ئۇ؟ تەقۋالىقىنىڭكى، قەلبكە شۇنى ياخشى كۆرۈش، مانا شۇنى ئوبدان كۆرۈش ئىبارەت بولغان قەلبتىن چىققان نەرسە. بۇنى ئاندىن كېيىن ئىسلام دىن، دىنىمىزغا بالارلىق ئالاقىدار بولغان، مانا مۇشۇنداق نەرسىلەرنى ئۆزىنى ئاپتوماتىك ھالەتتە بۇنى ياخشى كۆرىدۇ. بۇ قالغانلىرى ئۈچۈن ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. يەنە بەزى ئادەملەر بار، مەن مۇسۇلمان دەپ يۈرۈپ، شۇنىڭ بىلەن ئۇنداق ئىش بولمايدىغان، يەنى رەسمىي قەلبىگە ئىماننىڭكى ئاساسى كىرمىگەن، ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر نەرسە كىرىپ بولغان، شۇ بۇنىڭكى قەلبى نېمە؟ كېسەل. بۇ كېسەل قەلبلەر ئىسلام دىنىغا ئائىت بولغان مۇشۇنداق گۈللىنىش، ياخشى بولۇش، مۇشۇنداق، راۋاج تېپىش، مۇشۇنداق قۇدرەت تېپىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر نەرسە كۆرۈپ قالسا، بۇ چىدىمايدۇ. چىدىماي دىننى قىلالماي، دىننىڭكى شوئارى بولغان يا دىنغا ئالاقىدار، نەرسىنى ئۆزى بىۋاسىتە نېمە قىلالماي، ئۇنى باشقا بىر نەرسە قىلىش ئارقىلىق ئۆچ كۆرىدۇ. ھازىر كۆرۈۋاتىمىز جەمئىيىتىمىزدە. ھازىر مۇشۇ دىنىي ئالىم، مۇشۇ قۇرئانى كەرىم، ئەرەب تىلى ۋە ھاكازا دەۋاتقان، بەيتۇل مۇقەددەس، مۇشۇ بەيتۇللا دەپ ئاشتاق قىلىۋاتقان، مۇشۇنداق ھېلى ئەرەب تىلى دەپ تىللاۋاتقان مۇشۇ گەپنى قىلساق، ئاساسىي جەھەتتىن باشقا نەرسە ئەمەس. شۇنىڭ ئىچىدىن ئالىملارنى، ئەرەب ئالىملار بىر نەرسە بولسۇن، ئۇنى نېمە بولسۇن، ئۇنى تىللاشنىڭكى ئۆزى، بۇ نېمە بۇ؟ ئاساسىي بۇنىڭكى ۋۇجۇدىدىكى نەرسە نېمە؟ قەلبى نىپاق. كېسەل. بۇ كېسەل. بۇ يەردە مىللىتىمىز ئانداق دەپتىكەن، بىزمۇ مۇنداق دەپتىكەن، ئۇ بىر گەپ. ئەسلىدە تېگىدە كېسەل. تېگى مەينەت. ئۇ مەرەز. بۇ مەرەزنىڭكى جەھىتىدە ئاندىن كېيىن ئۇنى بىۋاسىتە دىنىمىزغا ئاتىپ، ۋاي ئانداق قىل دېيەلمەي، ئاندىن كېيىن بۇنىڭغا ۋەكىل قىلدى دېگەن ئادەملەرگە نېمە قىلىدۇ؟ ھۇجۇم قىلىدۇ. بۇ مۇناپىقنىڭكى ئالامىتى. ئاشۇ سۈرە مۇناپىقنى ئوقۇساق چىقىدۇ ئەمدى بۇ. نىپاق. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەيدۇ. ۋاھالۇكى ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساغلام ئىدى، يەنى ئاغرىپ قالمىغان ئىدى. جەزمەن ھەرگىز قەبز قىلىنمايدۇ بىر پەيغەمبەرنى، ھەتتاكى كۆرۈلىدۇ. مانا ئۇ پەيغەمبەرلەرنىڭكى تۇرىدىغان جايى جەننەتتىن. جەننەتتە نېمە قىلىدۇ؟ كۆرۈلىدۇ، يەنى كۆرىدۇ. ئاندىن كېيىن ئىختىيارچۇ بېرىلىدۇ، دېدى. يەنى ھەر قانداق بىر پەيغەمبەر بولىدىكەن، ئاللا تائالا بۇنى جاننى ئېلىشتىن بۇرۇن، مانا سېنىڭ كىرىدىغان جايىڭ ئوشۇ جەننەت دەپ كۆرسىتىدۇ دەيدۇ. كۆرسىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىلىسەن؟ سەن ئاشۇ يەرگە بارامسەن يا ما دۇنيادا قالامسەن دەپ ئىختىيارچۇ بېرىدۇ دەيدۇ. دېدى ئايشەم. دەيدۇ. پەس ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئۆلۈم. يەنى ئەجەل يېقىنلىشىۋىدى. ۋاھالۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بېشى مېنىڭكى يوتامنىڭكى ئۈستىدە ئىدى. يوتامنىڭكى ئۈستىدە ياتتى، بېشىنى يوتامغا قويۇپ. شۇ بىلەن غۇشىيە ئەلەيھى. پەيغەمبەر ھوشىدىن كەتتى دەيدۇ. كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ھوشىغىچۇ كەلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تورۇسقا قارىدى. ئەشخەسە يۇشخۇسە قارىدى. دەيدۇ، يورۇسقا قاراپ، تورۇسقا قاراپ دېدىكى، ئاندىن كېيىن، ئاللاھۇممە رەفىقەل ئەلا. ئى ئاللا، مانا ئۈستۈن تەرەپتىكى مانا ھەمراھنى مەن شۇ ئىرادە قىلىمەن. ئۇ ھەمراھ قالغان پەيغەمبەرلەر مانا يەتتە قات ئاسماندا يەتتە دانە پەرىشتە، مانا پەيغەمبەرلەر شۇ تۇردى يا، ھەم جەننەتمۇ شۇ ئۈستىدە بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مەن مۇشۇ يەرنى مەن نېمە قىلىمەن، ھەمراھ بولۇپ شۇ يەرنى ئىرادە قىلىمەن دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. دېدىم مەن، ئىزەن لا يەختارۇنا. ئانداق بولسا بىزنى ئىختىيار قىلمايدىكەنسەن. يەنى، بىزنى ئىختىيار قىلمايدىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولسا ئۆلۈپ كېتىدىكەن. دېدىم دەيدۇ. دېدى ئايشە، ۋە تونۇدۇم مەن، جەزمەن بۇ سۆز، ئۇ بۇ سۆز بىر ھەدىستۇركى، بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىزگە نېمە قىلىپ بەردى، ھەدىس قىلىپ شۇ سۆزلەپ بەردى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ساغلام ئىدى. ساغلام ۋاقىتتا دەپ بەرگەن گېپى شۇ، شۇكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىدىكى، ئىننەھۇ لا يۇقبەزۇ نەبىييۇن قەتتۇ ھەتتا يارا مەقئەدەھۇ مىنەل جەننەتى سۇممە يۇخەييەرۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ھايات، يەنى ئۆزى ساغلام ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ گەپنى دەپ بەردى. شۇ گەپنىڭكى، مانا ئاشۇ گەپنى شۇكەن دەپ ئاندىن كېيىن ئاشۇ كۇچۇرىدىغان ۋاقىتتا مېنىڭكى يوتامدا ياتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بېشىنى قويۇپ، مەن مۇشۇ دېگەن گېپى مۇشۇكەن دەپچۇ ئۇقتۇم دەيدۇ. دېدى ئايشە. بەس بولدى، بىر سۆزنىڭكى ئاخىرىكى بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن سۆزنىڭ ئەڭ ئاخىرى نېمە بولدى؟ مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللاھۇممە ئەر-رەفىقەل ئەئلا. ئەر-رەفىقەل ئەئلا دېگەن، رەپىق دېگەن ھەمراھ دېگەن گەپ. رۇپەقا، يەنى ھەمراھ دېگەن گەپ بۇ، ھەمراھلار دېگەن گەپ بولىدۇ. يەنى رەپىق، يەنى يۇمشاقچىلىق قىلىپ، مۇشۇنداق بىر-بىرى ئۆتىدىغان، يېقىن ئۆتىدىغان كىشى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە رەپىقەل دەپ نەسب ئوقۇشىمىز، ئاللاھۇممە ئەختارۇ ئەر-رەفىقەل ئەئلا. بۇ يەردە مەپئۇلنىڭكى ئامىلى بولغان، مەپئۇل بىنىڭكى ئامىلى بولغان بۇ ئەختارۇ دېگەن بۇ يەردە مەھزۇپ. بۇ يەردە چۈشۈپ كېتىشنىڭكى ئۆزىنىڭكى دەلىل نېمە بار؟ قەرىنە بار دەيمىز. يەنى چۈنكى رەپىقەل ئەئلا دېگەن بۇ يەر قانى تاللايسەن دېگەندە ئاشۇ يەردە تاللايمەن دېگەن گەپ ئاشۇ يەردە چىقىدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغىمۇ ئاشۇ ۋاپات بولۇشنىڭكى ئالدىدا مەن مۇشۇنداق، قانداق قىلساڭ سەن، نېمە قىلىسەن دەپ مۇشۇنداق ئىختىيار بېرىشنى تاللىغان. دۇنيادا قالامسەن يا ئۆلۈپ كېتەمسەن دەپ دەيدۇ. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى دەيدۇ ئائىشەم. بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى ئۆزىنىڭ ئۆلۈپ كەتكەن كېسىلىدە، كېسىلىدە دەيتتىكى، يا ئائىشە، ما ئەزالۇ ئەجىدۇ ئەلەمەت تائامىل، ئەلەمەت تائامىللەزى ئەكەلتۇ بى خەيبەر. ھەي ئائىشە، مەن خەيبەردە يېگەن ھېلىقى ئايال، ھېلىقى گۆشكە زەھەر سالغان بىر گۆش بار. شۇنىڭكى ئىزىنى، مانا شۇنىڭكى تەسىرىنى مەن ھازىرغىچە تېپىۋاتىمەن. ئاشۇنىڭ تەسىرىنى شۇ ھازىرغىچە ھېس قىلىۋاتىمەن، دېدى. ۋە ھازا ئاۋانۇن. بۇ بىر ۋاقىتتۇركى، مەن تاپتىم، مەن بۇ ۋاقىتتا، مانا مېنىڭكى مۇشۇ، جان تومۇرۇمنىڭكى ئۈزۈلۈپ كېتىشىنى تاپتىم مەن شۇ زەھەردىن. مانا شۇ زەھەردىن. ھازىر مۇشۇ يەردە جان تومۇرنىڭكى مۇشۇ يەردە ئۈزۈلۈپ، ئەمدى جان تۈگەپ، ھازىر ئۆلە ھالەتتىكى سەكرات مۇشۇنداق بىر ھالەتكە قېلىشىمنىڭ سەۋەبى، مەن ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ئايال، ھېلىقى يەھۇدىيلار، خەيبەرنىڭكى يەھۇدىيلىرى مېنى زەھەر بېرىپ قىلغان ئاش گۆشنى يەپ قالغانلىقتىن ھازىر مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ، مېنى شۇ ئىشلار ھازىر تەسىر قىلىۋاتىدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى. يەنى دېمەك، بۇنىڭغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ مۇشۇنداق سۇيىقەست قىلغان بۇ ئالدىنقى گەپ. زادى شۇ ۋاقىتتىن تارتىپ بۇ يەھۇدىيلار مانا ئىسلام دىنىغا، ئىسلام دۇنياسىدىكى مەشھۇر كاتتا كىشىلەرگە مۇشۇنداق سۇيىقەستچۇ قىلغان. مانا كۈنىمىزگە كەلگۈچە بۇنىچۇ قىلىۋاتىدۇ. بۇ بىر ئەسلى نېمە؟ ھەق بىلەن باتىلنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ نېمە ئۇ؟ كۈرەش. بۇ قىيامەتكە داۋاملىشىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ۋاپات بولۇشىنىڭكى ئالدىدا مۇشۇنداق ھېلىقى ئاشۇ ناھايىتى ئېغىر بىر ئەھۋاللار بولغان. بۇ بەزى بىر جىسمانىي كېسەل بولغان. جىسمانىي كېسەل بولۇشتا ئەمدى ئاشۇ زەھەرنىڭكى تەسىرىمۇ مۇشۇ ۋاقىتتا شۇ بولغان ئەمدى. يەنى 3-4 يىلدىن كېيىنكى ئىش بەلكىم، بۇمۇ تەسىر قىلغان. يەنى ھازىرمۇ شۇ بار، ھازىرمۇ مەسىلەن، 5-6 يىل يا 10 يىلنىڭ ئالدىدىكى بەزى بىر ئىشنىڭ تەسىرى، كىچىك ۋاقىتتىكى ئىچىدىكى بالىلارغا قىلغان بەزى بىر تەسىر، ئىشلارنىڭ تەسىرى چوڭ بولغان چاغدا، بولۇپمۇ 50تىن ئاشقان ۋاقىتتا تەسىر قىلغانلىقىنى مانا ھەممە ئادەم بۇنى ئىقرار. ئۇنداق بولغاندا بۇ ئىش نېمە ئۇ؟ راست، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.